امروز فامیلی که نیازمند مهمان رحیم کریمیه که از نروژ یک سری پول برای از ما روان کده، آمده که از این چی خرید کنی برای فامیلی که نیازمنده. دوستای نازنین، دیگه اینیم یک بوجی آرده. آرد کجایی؟ آرد کویته. خب دوستای نازنین، دیگه مو خریداری خو کدی، آماده ازی که پرداخت کنی. باش که از حاجی صاحب ما پرسان کنم مبلغ شی چند شده، همی بیل از مو. و فکر کن که شمو خودگان شی منمین شیشتین، آشپزخانه هم ندرین، دیگه واقعا سخته. اینجی زمستانا چی رقم باز کسته گرم منی خانه را. سلام دوستای نازنین، امید که جور و صحتمند باشین از هر گوشه دنیا که ما را بیننده هستین. دوستای گل، خوش آمدید در یک ویدیو جدید از مو. بازم ما زکی علیزاده در خدمت شما از شهر کویته شریف. دیگه دوستای نازنین، امروز ما و همکارای خوبیم خان جویا و مصطفی علیزاده موری در یک خانه که واقعا اونا نیازمنده. یک سری خریداری منی از مارکت، از مسیر رای خو، چیزی که در یک خانه نیازه مو خرید منی، مو بری در خانه شی. امروز فامیلی که نیازمند مهمان رحیم کریمیه که از نروژ یک سری پول برای از ما روان کده که تو یک فامیلی نیازمند را کمک کو. دیگه و همکارایم جستجوی شده، پیدا کده که ای فامیلی که مو موری ده خانه شی واقعا نیازمنده، کارگر ندره، وضعیت شی بسیار خرابه و نیازمند خیلی پیدا میشه در شهر کویته پاکستان، ولی ای فامیلی خوراک خو ندره، یعنی که نان خو ندره که شوانه نان بخوره. بچای شی کسته زوری وقتا کسته بدون نان خو کده. دیگه از او خاطر اینا واقعا نیازمنده و انشالله که شما که ویدیو را سی منین و اگر خواستین کمک و همکاری کنین، تا زمانی که ما همینجی در شهر کویته می‌تونین برای از خودم رای کنین و برای همکارایم رای کنین. مو کسایی را پیدا منه که واقعا نیازمنده. خداوند کسته اجر شی بده برای کس که کمک و همکاری نی. یالم دیگه مو موری خرید خو منی، بعد از خرید باز موری در خانه کس که نیازمنده موری ده اونجی و شما سی کن که مو چی می‌خری، چیز که نیازه در خانه. خب دوستای نازنین، مو آمده در صداقت ستور همرای همکار خو خان جویا، آمده که از این چی خرید کنی برای فامیلی که نیازمنده. و اینجی باش که ما فکر کنم که چی لازمه ده خانه. ما فکر کنم که آرد، روغن، برنج و یک سری چیزای دیگه. باش که شروع کنی، از کجا شروع کنی؟ شما بیننده باشین. امزین شروع کنی که یک سری مکرونی بگیری، یک چند بسته. امزیشه. خب، روغن هم گرفتیم. امی دو خلطه ایه. خب، سه. ایشم ازی. دوستای نازنین، ای برنجه. خب، خوب شد. دوستای نازنین، ده صداقت استور استه. آقا محمد هم همراه از ما همکاری منه. مو ازی پرسان هم مونی که ده خانه چی نیاز داره، بخاطر ازی که اینا ده مینجی کار منه، زیادتر تجربه داره. و لالای جان، دیگه چیز بگیری در نظر؟ ریکا، ریکا، یک دانه ریکا هم بیرو. یعنی یک دانه ریکا هم آقا محمد کسته موگه بگیرین. دوستای نازنین، اینی هم صابون لباسشویی، ها؟ آقا محمد همراه از ما همکاری منه، خدا ای ره عمر بده. دیگه بسیار یک بچه گل معلوم میشه، همینجی کار منه. دیگه مو باز بخیر از این چی زیاد می خرید منی. دوستای نازنین، دیگه اینیم یک بوجی آرده. آرد کجایی؟ آرد کویته، آرد پاکستانی، چیلتن مارکه میگه، چیز میگه، این می چیزا که هسته. دیگه اینی اینجا ماچیس شم آورده. حاجی، لالای امی ره حساب کن. حاجی، اینمی برای فامیلی استه که نیازمنده. مو می‌خوایی که کمک همکاری کنیم امرای شی. دیگه شمو هر قدر که حساب کدین، دیگه د ثواب شمو هم سهم می‌گیرین انشالله دیگه. باور تو بای امو یک فایده معمولی بلیز بیلی که بنده شمو این مال اگه بگید توتال فایده از این امی قدر شده، اصلا باور شمو نمیه. خو صحیحه. خدا شما رو اجر بده. دوستای نازنین، مارکت صداقت پشت سر ماشاءالله شادیال. دیگه همیشه باید خرید خو امزینجی کین و مو هم خرید خو امزینجی منی برای فامیلی که واقعا مو فکر کده که نیازمنده، به خاطر ازی که مال شی هم خوب شه و مو ره وعده داده که همی سر قیمت هم پایین‌تر حساب منه. انشالله که اجر شی بده، برکت د ای دکان حاجی صاحب. دیگه مو از ماچیز گرفته تا یک سری لوبیایه، اینی شی دال چنه. دال چنه، اینی شم لوبیایه، اینی شم که است ازو ریکایه، چای، مکرانی و صابون، نخود و آرد و بوره. اینی هم برنجه و اینی هم روغنچه. دیگه همی چیزا ره که استه حاجی صاحب و امو رم بیلو. دیگه این آقا محمد بسیار یک بچه خوب، البته دم کلی از مو میره که چی بیگری، چی نیازه ده خانه. دیگه خدا ایر عمر بده. دیگه همو چیزایی که مو فکر منی که ده خانه نیازه، همو چیزا رو مو گرفته. از ای که امی ریکشه شم مومدی و بیزم خوب پول نقد ره هم که ببری بیدی، میا خرید منه. ای یک چیزی است که ده خانه نیاز، هر فامیلی نیاز ازیر دره. خب دوستای نازنین، دیگه مو خریداری خو کدی، آماده ازی که پرداخت کنی. باش که از حاجی صاحب ما پرسان کنم مبلغ شی چند شده، همی بیل از مو. حاجی صاحب، چند شده؟ 11940 روپیه شده. 11940 روپیه. ایر قد امزو فایده شی؟ قد تخفیف شی، تمام چیز شم روی شی حساب کدیم. همی توتال دمی سودای شما همی 200 شاید مو بیشتر استفاده نداشته. 11940 روپیه. 11940 روپیه. 2، 3، 4، 5، 6، 8، 9، 10، 11، 12. دوستای نازنین، خرید از مو شد 11940 روپیه. دیگه این بقیه شم که استه، دیگه اینی امو بیل چیه. خو حاجی صاحب، تشکر خیلی زیاد، هزار روتای شیم. دیگه محمد جان که استه، تشکر از کمک و همکاری شیم. یک دانه ریکشه آقا محمد. تو بیگاه مزه میده. خب دوستای نازنین، دیگه مو امیالی ام خرید ره کده تانی ده خانه کس کی قرار بود مو کمک کنی. دیگه خاله جان، اینی میار هسته مو خریداری کده از مارکت برای شما آورده. دیگه چیزی که ده خانه نیازه. خب کاکا جان، باش که ما حسابش تمام کنم. کاکا جان، از تو چند شد؟ ما 200. آقای، تخفیف مد نظر گرفتم دیگه. تخفیف مد نظر. یعنی 200 تو گفتی، ما 250 میدیم. خدا تور خیر بیدیه. جور باش. تو بیا غریب کاری. خب دوستای نازنین، دیگه ما آمده در خانه خاله جانی که نیازمنده و یک سری خرید را از مسیر رای خو از مارکت امرای همکارای خوبیم گرفته آورده در خانه شی و از قبیل آرد و بوره و غیره و غیره. و ما و همکارای خوبیم دمی فکر شده که از رای خو امی خرید را کنی، به خاطر ازی که اینا هم پیسه رم که مو بیدی مو بره خرید منه و یک سری خوراکه باب مو گرفته و باقی پولش هم که مانده ما یال بر شما حسابی میدیم. دیگه امی خریدی مارکت که مو از مارکت گرفته، مبلغ شی شده که 11,940 روپی کلدار. و کمک و همکاری کده رحیم کریمی که کده 20,000 کلدار بوده و باقیش هم کسته بخیر الله رو ما منجی حساب منو میدیم خاله جان را که اوشی تصمیم خودگون ازیا می‌گیره که در چی مصرف نه. ممکن داره که اینا نیاز داشته باشد از قبیل گولی و ای چیزا و داکتر ای چیزا را. و رحیم کریمی که از نروژ کمک و همکاری کده، انشالله که در سفره خو خاله جان را شریک کده که واقعا نیازمنده، خداوند در سفره خو شریک کنه و در مال و خانه شی برکت بندزه، در کاروبار شی برکت بندزه، مسافر داشته باشد، سفرهای شی بی خطر کنه. خب دوستای نازنین، دیگه ما در پیش خاله جان هسته، باش که یک لحظه امرای شی گپ و سخن داشته شی و پرسان کنی که وضعیت زندگیش چی رقم استه، کارگر خانه و اولی از کیه و کرای خانهش چی رقمه. خب خاله جان کسته، اینجی زمستانا چی رقم باز کسته گرم منی خانه را؟ زمستان ما تر منه ټیم قوغ می‌کردم، آتش می‌کردم، قوغ می‌کردم، میوردم خانه، از استور گرم می‌کردم، آو جوش می‌دادم، تای کمبل می‌کردم، تای جاجیم می‌کردم. دیگه اور اگر قوغ تیز میوردم، از استور می‌گرفت، ده غذا باز میماندم. اگر اور کم گل می‌کردم، کم خوبتر بود، خانه قدر تر بود. او تر دیگه یعنی. تابستانایش باز چی رقمه؟ تابستانایش دیگه از او تا بلکه کم گرم شده، از بوی شیله دیگه. ما خودیم که دایم مریضیم، دایم دیگه از بوی شیله سردردیم. اذیت منه؟ یا اوتر دایم مریض، این تر آوبینگه اگر ایتر حال نمی‌فهمه که مو کجیم درد نه. آره، قدر بوی میدی، از این پاشه، از این بوی دیگه اذیت دیگه. دیگه هرچندی که بور مونی هم نمیشه که دوا وس شی نداره که دوا دی. وضعیت از خود تو چی رقمه، داکتری و از این چیزا؟ ما خودم که چیم میبی، از قد خو چیم میبی دیگه. اوش که قد کس نمیگم که چیم میبی، درد نه، سرم درد نه، از بوی شیله دیگه که درد منه دیگه بیخی زوری قیتا ده یک هفته ما 2 روز سر دردیم، 3 روز سر دردیم دیگه. هیچ کار نمی‌تونم دیگه که آدم سو گوش نه، یگو دست بوده و نه یگو کار کنه، توانش ندارم. اور متر است دیگه، از استوم دیگه، کی ناجور، کی تیما، زوری قیتا تیما می‌رسه دیگه. از بیرو که میگه ای دور بوی میده، مو دیگه خب خم از دیگه چیز کار کنه که بوی میده. خب دوستای نازنین، اینجی لب شیله افتیده، بخاطر ازی که اینجی امیال ما هم سی منم که پر از ای پشه، ممکن داره که اینا مریض شنه و بچای خورد داره. شمایی که ویدیو رو می‌بینین، کمک و همکاری کن. واقعا اگه شما یک روزنه یا دو روزنه نان خوره، خرج نان خوره، یا که برین هوتل امور نخرین، کباب نخرین، امور برای فامیلی که واقعا نیازمنده رایی کن، برای ازنا کلان کلان دست ازنا ر می‌گیرین. خدا کنه که شمو امرای خاله جان همکاری کن و برایشی کمک رایی کن. واقعا نیازمنده، بچای خورد دره و کارگر ندره، خانه‌ش هم لب شیله. خب دوستای نازنین، دیگه قسمی که ما گفتم، مو چیز که در خانه نیازه و امرای همکارای خو گرفته، از رای خو گرفته آورده و یالی بقیه پول که از آقای کریمی، رحیم کریمی از نروژ رایی کده بره فامیلی. دیگه ما امو ره حساب منم، مبلغ شی بود 20,000 کلدار و 5,000 از طرفی از خود از ما بره فامیلی که نیازمنده میرسونم، یک کمک و همکاری شی نه تا که اینا بیتنه که طبقی از مو و شمو همیته نرمال زندگی خو کنه. دیگه ای چیزی نموشه. خیلی کار ثواب کده آقای کریمی که دست یک نیازمند را گرفتین. خدا شما را اجر شی بده. خداوند کسته ده هر مقصد که دره برسنه و خانه شی پر از خوشی باشد و انشالله که ثواب شی حتما میگری. و دوستای نازنین، شما که ما را بیننده هستین، خواستین کمک و همکاری کن، امرای از مو تماس بگیرین. اینی مقدار پول که ما میدیم، آقای کریمی دیده، اینا کسته خوبه برای کمک و همکاری، ولی اینا بیشتر کمک لازم داره. شما کسته ویدیو ره که دیدین، حتما کسته تیر نکن، تا آخر را سی کن، وضعیت و زندگی خاله را کسته سی کن. ما پرحرفی ننم، خودگون شیم قضاوت کن و پول برای ازنا رایی کن. پول اگر رایی نتنستین، کدام تای شیم از شهر کویته شریف امزین چی، اگر خواستین آرد بیرین، روغن بیرین، چیز که نیاز داره ده خانه بریش بیرین، تحویل بدین. امرای از مو تماس بگیرین، مو خانه شی آدرس شی میدی برای شما که مو فقط کمک همکاری منی که معرفی فامیلی که واقعا نیازمنده. ای دیگه مو میسپاری به شمایی که بیننده هستین و قضاوت ده دست از خودگون شمو، کمک و همکاری کن. دیگه ما پرحرفی ننم. وضعیت خانه شی که ما مینگرنم بسیار خرابه، ده لب شیله، نم دره و دیگه ازی بیشتر دیگه چی رقم باشه؟ دیگه وضعیت شی خیلی خرابه و اینال ما امو مقدار پول که بقیه پول آقای کریمی که مانده، ما اینجی خاله جان میدیم و 5,000 از طرف از خود خو کمک همکاری منم. خب دوستای نازنین، خرید از مو شده 11,940 روپی و از 20 که 11,940 روپی رو کم کنی، 8,060 روپی کسته ده پیش از ما مونه که ما اینال حساب منم. 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 8,060 روپی می‌شد و ما امی ره صدی کده جور نم که حساب شی جور بایه. دیگه خاله جان، اینی تقدیم در شما امرای ازی وسایلایی که مو خرید کده، اینمی از طرف کیه؟ از طرف رحیم کریمی که برای شما رایی. کریم رحیمی رو خدا اجر شی بیدیه، خدا مردای شی بیامرزه، بچکان شی عمر دراز بیدیه، خدا روزی شی زیاد کنه که قنقه از مو کمک کده، همکاری کده، خدا زیادتر بیدیه، مو کم منی خدا زیاد کنه. دیگه از رای دور نزدیک دیگه کدام چیز ده یاد هم نیه، خدا خیر بیدیه. بس دیگه خاله جان که است همیقس که گفتی، اگر خود تو یال ده یاد نمایه، حتما که است وقتی که طفلای تو امی خوراک را که نوش جان کنه، حتما که است دعای شی برای آقای کریمی مرسه. خداوند که است تو را اجر شی بیده. دیگه ما امیالی جانم لرزه منه بخی از دستی که به حساب کسته که تو کمک و همکاری کده، دست یک نیازمند گرفته. دیگه خداوند کسته دست بگیره، سفره ت بسیار کلان بسازه و تشکری خاص از آقای کریمی. خب دوستای نازنین، دیگه من می‌خوایم که امرای آقای کریمی ده ثواب شامل شونم. دیگه 5,000 از طرف از ما، از طرف خود از ما برای خاله جان کسته میدیم که امی مبلغ شی کمک زیادتر شنه تا که اینا بره ده داکتر و نیاز داره دیگه، وسایل نیاز داره و خوراک لازم داره. دیگه اوش خود شی تصمیم می‌گیره، سرپرست خانه کسته خاله جان خود شیه. دیگه ما 1، 2، 3، 4، 5، اینی خاله جان کسته از طرفی از خود از ما برای شما. خدا تو عمر بیدیه، خدا تو اجر شی بیدیه. خب دوستای نازنین، دیگه مو پرحرفی ننی و خاله جان هم کسته منتظر شمایه که شما امرای شی کمک و همکاری کن. حتما تماس بگیرین برای از مو و مو کسته میری چیزی که شما بگین. اگه گفتین پیسه رایی کدین که بور امی ره برنج، روغن، آرد و چیزا بخر، ام منی. اگر گفتی برای بچایش کسته بورین خریداری کن، ام منی. دیگه تیم از مو در خدمت شمویه تا که مو از طریق چینل روزگار میدیا یک سری کسایی که واقعا نیازمنده، مو باید کسته کمک همکاری منی. ای فقط کسته بری ازی که قوم از مو شمو کسته نیاز داره و مو شمو کسته جوانایی که مو ره می‌بینه، امی ویدیو ره می‌بینه، انشالله کسته شمو هم سهم بگیرین، باید د پالوی از مو استاد شین تا که تیم از مو یک ضرب تو تیم جور شنه که تا که مو بتونی دست نیازمندا ره بگیری. دیگه مو تقریبا تیم از مو تقریبا یگان سه چهار نفر امیته جانانه کسته بری امزی است که باید خدمت کنه. اونا هیچ کدام پیسه نمی‌گیره، فقط کسته بری ازی که د ثواب شامل شنه. بس صحیح است. آفرین. نام چیه؟ مهرا. نام از تو چیه؟ آروین. آفرین آروین ده. بیا اینجا یک بغل. آفرین. خب دوستای نازنین، طفلکای خاله جان که مینگرنم دیگه احساسیم بخی دیگه رقم میشه. ما خواستیم که امیام دل شی امروز خوش نه. بگیرین ایر از طرف از ما، هر چیز خرید بری خو. ایره مادر خو ندی خو، ایر خود تو از دل خو هر چیز که می‌گیری بگر خو. آفرین. ما اینیش تو بگر خو. کس نمدی خو، خود تو شخصی می‌خری بری خو، هر چیز خریدی خو، موتر خریدی، هر چیز خریدی خو. آفرین، آفرین. چیز خیلی می‌خری؟ آره. موتر می‌خری بری خو؟ چی رقم موتر؟ پشت لیلون. خو، امزو سرخ شی؟ خو، زرد شی نمی‌خری؟ نه. خو، تو چیز خیلی می‌خری؟ ما پاپت. پاپت؟ تو شکموی دیگه خیلی. آفرین. خب دوستای نازنین، مو بله بام آمده جایی که اینا آشپزخانه داره دیگه. واقعا اگه باریش بایه، برف بایه، دیگه اینجی آتیش هم در نمی‌گیره. یعنی سعی کن و فکر کن که شمو خودگان شی من ششتین، آشپزخانه هم ندرین دیگه، واقعا سخته. دوستای نازنین، از هر گوشه دنیا که ما را بیننده هستین، کمک و همکاری کن. دیگه ما چیز گفتنی ندارم. اینمی تصویری آشپزخانه شه بله بام دیگه. لب شیلر که شما می‌بینین، واقعا اینجی امیال ما تا بالا گرم نشده دیگه، خیلی بوی چوی زیاده دیگه. یعنی واقعا ما در پیش خاله جان نگفتم، به خاطر ازی که امی وضعیت شی خراب میشه و شاید کسته دیق بیاره دیگه. ما که اینجا استاد هستم، از بوی ازی برای 2 دقیقه ما اینجا تحمل نمی‌تونم، چی حاجت که یک فامیلی باید اینجا زندگی کنه. دوستای نازنین، دیگه ما پر حرفی ننم، خودگون شیم، قضاوت در دستی از خودگون شیمه. خب دوستای نازنین، دیگه مو برنامه را همینجی ختم منی. خدا کنه که شمو کمک و همکاری کن همراه خاله جان. بازم تشکری خاص از آقای کریمی، خداوند دیگه تو ره اجر شی بدیه. خاله جان هم یالم مو مزاحم نمیشی دیگه، مو موری کدام کسی کمک و همکاری کرد، مو بری شی حتما مرسنی در دست از خودگون شی. با ویدیو و رسید دیگه. خدا اجر شی بدیه هر کسایی که کمک مونه، شما را خدا عمر دراز بدیه، خدا اجر شی بدیه. هر کسایی که کمک مونه قنج از مو، خدا دو برابر بدیه. زنده باشی. دوستای نازنین، تصویر که مو می‌گیری، ویدیویی که مو می‌گیری، از هر فامیلی که کمک مونی، 500 باشد، 10 لک باشد، مو تصویر می‌گیری، به خاطر ازی که مو نشان بده که مرسینی. دیگه یک سری کسای شاید ممکن داره که برای 10,000، 20,000 شما موری ویدیو می‌گیرین. ایر مو باید بگیری به خاطر ازی که مو نشان بده که یعنی امی کمک امزی آدم که رایی کده برای فامیلی که نیازمنده مو مرسینی. دیگه ای کدام چیز نیه که بزنس یا کدام چیز دیگه باشد. فقط که استه مو باید در تصویر بکشی که واقعا نیازمنده. شمایی که کمک مونین باید کمک کن، از 1000 گرفته، از 10 روپی تا 1 میلیون را که استه باید کمک همکاری کن. دیگه ما هم از راه دور از شهر کویته پاکستان امرای شیم خداحافظی نم. الله یار و نگهدار شیم. خداحافظ تا ویدیونی بعد ره.